ڇا حال آ؟ سائين خوش آهيو ڪيف نه صحيح آ. دونهون نظر اچي پيو. بلڪل باقاعدي. اهو ڇا جو دونهون آهي؟ اهو ڪو ايٽم بم. بمن جي ڳالهه نه ڪر، بمن جي ڳالهه نه ڪر، کڻي کنڀجي ويندين خبر ئي نه پوندي. اها ڳالهه به صحيح آ. دمن جي ڳالهه ڪر، دم ڪيترو اٿئي؟ دم ماشاءالله جام آ. شايد پاڻ ڪنهن اهڙي خوشبو اچي پئي. هوٽل ۾ ويٺا آهيون. بلڪل صحيح اسان جي هوٽل آهي. هي هوٽل جا جيڪي اکر آهن اهي ابتا ڏسڻ ۾ پيا اچن ان جو سبب ڇا آهي؟ سبب اهو آهي جو ڪيميرا جيڪو آهي سو ان کي ابتو نظر ان جي لائٽنگ آهي سڌي سڌي طريقي سان ڪيميرا جي جيڪي اک آهي اها الٽي الٽي طريقي سان. ڪيميرا انڌو آ. ها بلڪل پر وڏو خطرناڪ آ. ها نه. وڏو خطرناڪ آ ڪيميرا جي اک مان. تان چانهه پيو تان کي صلاح هئا تان جواب ڏنو. اڌ هن جو اڌ ته پياري سگهين ٿو نه. بلڪل بلڪل اڌ پياري سگهان ٿو. هن چانهه جو نه الڳ. پيٽ ڀريو پيو آ. دل ڀري پئي آ، دماغ ڀريو پيو آ، اکيون به ڀريون. وري هڪ دفعو اسان پنهنجي پارٽي ۾ عرفان علي راهوجو صاحب کي خاص ڄامشورو مان گهرايو آهي، پنهنجي ولوگ پارٽي ۾ شامل ڪيو آهي ۽ جاري آهي پارٽي ابي تو پارٽي شروع هئي هي. ماشاءالله مرزا صاحب جون وڏيون وڏيون مهربانيون. چانهه ڏيکار. سو هي چانهه اسان جي پئي آهي. ڏيکار. گرم گرم آهي الائي ڏسو پيا. خالي ڪوپ ته ڪونهي؟ نه خالي ڪوپ ڪونهي تان. هتي چانهه نظر ئي ڪونه ٿي اچي هتي هن جي ڪيميرا ۾ ڏيکار نه چانهه ڪيميرا ۾ چانهه ڏيکار نه نظر اچي. بلڪل بلڪل هي چانهه ڪيميرا ۾ ڏيکار. مان پيان پيو. نه پين پيو هن ڪيميرا ۾ چانهه نظر اچي ڏيکار. ۽ چانهه به طاقت واري چانهه آهي. ڏيکار ڪيميرا کي چانهه ڏيکار. انهي حساب سان سائين چانهه ڏيکار چانهه ڏيکار. چانهه مان توهان کي هي ڪوپ خالي آ آئون دعويٰ سان چوان ٿو هي ڪوپ خالي آ. نه سائين هي هاڻي ائين ڪنداسين نه توڙ. ڏيکار چانهه ڏيکار. چانهه ڏيکار نه اسان ڏسڻ وارن کي ٻڌڻ وارن کي يقين اچي. سائين توهان پاڻ ڏسي سگهو ٿا. خالي آ خالي آ ڪوپ خالي آ خالي آ. اڌ پي پوء ڏيکار ڀلا. ها اها ڳالهه توهان جي صحيح آهي. ڇا ڪجي؟ انجواء ڪجي زندگي جو مزو وٺو. زندگي حسين هوندي آ. هي جيڪي لمحا هوندا آهن. عرفان عرفان چنڊ. چنڊ چنڊ باقاعدي نظر ڪٿي. اهو چنڊ آ نه آسمان تي. بلڪل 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 يار ڪمال ٿي ويو. چنڊ نظر اچي پيو. ٻه چنڊ. اڃا به گهڻا ئي چنڊ نظر ايندا. عرفان ٻه چنڊ. هڪڙو چنڊ اهو ٻيو چنڊ هي. ۽ ٽيون چنڊ اسان جي آفيس ۾ ئي آهي اڪبر چنڊ. چنڊ جي اڙي چنڊ چنڊ جي چنڊ جي آخر ۾ وا ڏجي ڇا ٿيندو؟ چنڊ لکجي ان کان پوء وري وا ڏجي ڇا ٿيندو؟ چنڊو. چنڊ ۽ چنڊو ۾ ڪهڙو فرق آ؟ چنڊو معنيٰ نڀاڳو، ٽاپ جو نڀاڳو. هي خوبصورت چنڊ جو منظر آ چنڊ ڏسو پيا هن سان گڏ اسان جي اڄ جي اڄ جي ولوگ پارٽي پنهنجي اختتام تي پهچي ٿي مون کي سڪندر بوزار کي ۽ عرفان علي راهوجي کي اجازت. هاڻي مان چانهه پيان پيو هاڻي هي سڪندو. يار ڪمال. سڪ سڪ چانهه جا سوٽا ٻڌي تڙپ. اسان پنهنجي چانهه جو مزو وٺي چڪا آهيون هاڻي توهان مزو وٺو آخر ۾. انهي سان گڏ ئي اسان جي اڄ جي وليج پارٽي پنهنجي اختتام تي پهچي ٿي. انشاء الله تعالي. بس بيٺي آهي يا بس عرفان راهوجي کي کڻي ايندي خيرپور ناٿن شاهه صبح جو وڃي پهچندو. گڏجي چونداسين. الله نگهبان. آئون. 40 سالن جو ٿي ويندس، هي 40 سالن جو ٿي ويندو. آف the record جيڪا ڳالهه آهي اها آن the record اچي وئي. اڪثر مان هن کي هڪڙو جملو چوندو آهيان، 40 سالن کان پوء اسان ڇا چونداسين؟ اهي به ڪي ڏينهن هئا. اهي به ڪي ڏينهن هئا. ۽ مٿي چنڊ چمڪي پيو. چمڪي. نه؟ بلڪل ويري چنڊ ڏسو ٿا پاڻ.